یوخ، بوغازین قوی ایشلتسین. من بورادا اکبر ده صنعتکارلارین گؤزودور، ها. من بایاق قهوه‌ده اوتورموشدوم، سنه دئدیم ده، دئدیم، من بونو تانییارام، منیم عزیز حاجی شفیعتدیر. اوخویاجاغام. صنعتینده‌کی باشدیر. عشق اولسون. قلبه دیسن، سیلیکلنر شوشه تک. تزه‌لنمز ها ملهم، قوی حصاری. من، خانلار قاغا، آی باسخانلار. دئمک اولار کی، گؤزومون آغی قاراسیسان. اؤپورم. شعرده بیر آز او اوز بو اوزلوک وار ایدی. جمعدن عذر ایسته‌ییرم، بو شعردن کئچیرم. خسته قاسیمین بیر آی اوستاد، دئدیم بیر شئی ده خاطریمه دوشدو. دئییر، کؤنلومه توخونما، قلبی اینجه‌یم. آنلاماز یانیندا پسین پسی‌یم. باخ، هر شمعین باشینا دولانما. من آنجاق بئله گونشین پروانه‌سی‌یم. چوخ ساغ اولون. مجلسیمیز گؤزل مجلسدیر. وعده وئرسن وعده‌مه دوز گلرم، سیر سئیله‌سن اوره‌یینی دلرم. آنلاماز قیمت وئرسه او گون اؤلرم. من آنجاق بئله قانانلار دوردانه‌سی‌یم. ساغ اول، یاشا. سپرم، بونلاری بیلیرم آشکار، یالچین قایالارا قونماز قارغالار، یالچین یانا ال چاتماز داغلار. منیم ائله ساده بیر اوره‌ییم وار. آذربایجانلی‌یام، آذر اوغلویام. اوره‌یینده نه وار، ها، اوستاد؟ دئمه‌لی، بعضی موقع، آی قاغا، یازیبلار، شعرده ائله بیر کلمه اولور کی، قوشا نقطه دوشور. گؤرورسن، اورک یولداشینی خطرینه ده اولدو دا، دیدی. اولاجاق او شعردن کئچیرم، چونکی گؤزل آشیقسان، خسته قاسیمین بیر شعرینی دئییرم کی، بیزی شیطانین جینین شرّیندن مجلس گؤزل مجلسدیر. اورک ائله‌سین. من ده دئییرم، اول منیم کتده عمیمه سلام یئتیر. بو گون، باش اوسته. بو گون صیادین زحمتینی قبول ائله‌میسن، دوروب 300 کیلومتر یول گلمیسن، خاطیر قیرمامیسان. گئدیم صیادی گؤروم. 300 کیلومتر یول گلیب خاطیر قیرمامیسان. سنین ده خاطرینه، اؤپورم. سنین ده خاطرینه دونیا داغلار دیمک اولماز کی، اللشیریک کی، نه‌سه بیر آز سنین کؤنلون خوش اولسون. کؤنلون خوش اولسون. چوخ وار اولسون صیادی بئله کؤهنه دوستلاریمی دا گؤردوم. اؤپورم، بیر هر شئیین تزه‌سی، دوستون کؤهنه‌سی. منیم بورادا، من او کیشی‌یه رسول آغا اولور آدی. بلی. قوناق دئمرم، گؤزومون آغی قاره‌سی دئیه‌رم. اوره‌ییمه قوربان، قادان. سیزینله گلیب من داها تکرار بیر ده اونو دا سلاملاییرام. بیزیم بورادا اولان دوستلاریمیزی، یولداشلاریمیزی، علی‌الخصوص آغا محرم بیزیم زحمتیمیزی چکیب و گونوزدن منیم قارداشیم اوغلو صبح قهوه‌دن یانیمدا فیرلانیب، دئمیشم کی، منیم اورک دوستوم گلیر. اؤپورم. اردشیرین ده زحمتی آرادا پایمال اولماسین. و دئمیشم کی، دئمیشم، قارداش اوغلو، منیم، بیر دقیقه. دئمیشم، منیم اورک دوستوم گلیر، بورادا اولوب. ائله داییسی ایله باهم اورادا آخشاماجان قیلان چکیب قالیب کی، الله آتاسینا رحمت ائله‌سین. دای، سن دئییرسن، قوتولدو. من دونیا قدریم، بونا تشکر ائدیرم. و منیم خالاوغلوم دا، خالاوغلوم اردشیر ده بو صنعتین خسته‌سیدیر. علی‌الخصوص خانلار خسته‌سیدیر. بیز هامیلیقجان، من اؤز حاققیمدا دئییرم، سنین بو، باخ، باشیوین، دؤوره‌وین ایشیغینا بو ایل ییغیلمیشیق. الله همیشه، همیشه یولداشلارلا بیرلیکده وار ائله‌سین. خسته قاسیم یازیر: سن اللها آپار پناه، قل اعوذ برب الناس. 18 مین عالملری یارادیب ملک الناس. بو ایش اوزاقدیر ادراکدان، شکریم واردی ذات پاکدان. آب و آتش، خاک باددان خلق ائیله‌ییب اله الناس. قولام علی کیمی شاها، تکجه دوستوم اودور داها. پناه آپار بیر اللها، من شر الوسواس الخناس. شیعه‌لرین اولماز خوفو، کیمی زاهد، کیمی صوفی، الذی یوسوس فی، سؤیله هم فی صدور الناس. خسته قاسیم، بئله سؤیله، قیزیل گولون عطرین ائیله، الهی، اؤزون حفظ ائیله، هم من الجنة والناس. الله سیزی شیطانین شرّیندن، بیر دقیقه. ائله بیر شام سویویور. یوخ، قوی بونو دا اوخویاق. من اونون سینه‌سینی سویویارام. آی جانیم. آی، بئله گؤزل ای گؤرمه‌میشم، آی، گؤرمه‌میشم، گؤرمه‌میشم. اونا گؤزدور قوربان اولمای، قوربان اولمای، قوربان اولمای، قوربان اولمای، قوربان اولمای. آی، قارا اللره ای حرارتی. اودلو کؤزلو آغرین آلیم اوی، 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 آغرین آلیم. ساری تئللی، اینجه بئللی. بئله گؤزل گؤرمه‌میشم، اونا گؤزدور، الله، الله. قارا اللره حرارتی اوددور، کؤزدور، الله، الله. گیلئیلی‌یم یار آدیندان، دوشوب ملک قانادیندان، او گؤزلرین عنادیندان اؤزوم بئزدیر، الله، الله. بابا. نه گزیرسن بو یئرلرده؟ آی، نه گزیرسن بو یئرلرده؟ بوش آوازلی هؤرکه‌لی‌یه دردین آلیم آی، دردین آلیم آی، دردین آلیم. منه وطن یاندیریر. منه وطن یاندیریر. بوردا هر داغ درکه‌لی. بوردا هر داغ درکه‌لی، آی درکه‌لی، آی درکه‌لی، آی دردین آلیم. نه گزیرسن بو یئرلرده؟ الله رحمت ائله‌سین، بو شعرلر ده مظاهر داشقیندان اولور. آلمان نازی‌لرین قاباغیندا اسیر گئدنده ایتالیانین آلپ داغلاریندا بو شعرلری یازیر. بونلار، دئمه‌لی، دؤولتین باشقا-باشقا فیکیرلری اولور. بونلاری چاغیردیرلار هر هفته بیر جمعه گونو. بئله بیر سیم‌خالداردا ساخلاییرلار کی، نه‌سه دؤولتین ایندی بو اسیرلره بیر باشقا فیکری وار. مظاهر گؤرور بیر دسته گؤزل کهلیک، آذربایجان کهلیگینه اوخشادیر. اورادا یازیر: نه گزیرسن بو یئرلرده؟ خوش آوازلی فلک کهلیگی منه وطنی آندیریر. آی باجیم اوغلو، بوردا هر داغ دره کهلیگی. آلپ دئییرلر بو داغلارا. الله، من هارا، بو یئرلر هارا؟ بئله حسرت قویدو یارا، چیخدی باشدان داشا کهلیگی. کؤل. آی، ماشاءالله. بورادا قانلی چافا قانلی. آی، بابا. لیلی، لیلی، لیلی. اولدوم عباس توفارقانلی. آی قیز، اولدوم عباس، ای توفارقانلی. اولدوم عباس، ای توفارقانلی. او گول گلدی، الله، الله. او گول گلدی، قوربان اولوم، ای قوربان اولوم، ای قوربان اولوم، ای قوربان اولوم، ای قوربان اولوم. آغین آلیم یار یاواش. سنه سؤزوم، سنه سؤزوم، سنه سؤزوم، قار یاواش، قار یاواش، لیلی، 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 ها، به، به. بئله الله گؤرمه‌میشم، گؤرمه‌میشم، گؤرمه‌میشم. آدی جانیم گوله گوله، گوله گوله، لیلی، لیلی، لیلی. حیات قانلی، کؤنلوم قانلی. مژده قانلی، صفر قانلی. اولدوم عباس توفارقانلی، او گول گزدی، الله، الله. بو شعری قوتاریم، بو شعریم قالدی. هه، وارمی؟ اوزونو سای. من داشقینیم سولوب یازیر. آللاه شعریم سیزلر سازینی، سیزلر سازینی، سیزلر سازینی، سیزلر سازینی. عائله‌ده گؤز یاشیندان نامه یازیر. سن یئتیر دلدارا شعری، لیلی، لیلی، من داشقینام، سولوب یازیم. آغلار شعریم، سیزلار سازیم. گؤز یاشیملا نامه یازیم. سن یئتیر دلدارا شعری. الله هامیمیزین جانینی ساغ ائله‌سین. باش اوسته، باش اوسته.